روژن سرچمگ دیوان واجہان تمامینان ہزمتا ما چہ دل جولانکیا سلام و درود پیش کنوں۔ ہمے پیما کارمستر دیوان ء و اشکنوک، گپ جنوک، سوج دئوک، درستاں اللہ ہست و سلامت و سوبین و سبز و جاندراہ بکنت۔ پہلی معافی لوٹاں۔ منا منی مول و مقصد اشی ایں کہ ما ہنیگیں یا یہ دور، یہ عہد، یہ باریگہ کہ میلادی سال 2023، ہجری شمسی 1402 انت، ہجری قمری نزانوں چونت انت، بلے 1430 ء برز انت یا کم انت، بلے نزانوں پکا۔ ما یہ دورا بلوچ، وتی ہندیگیں بلوچان و مول و مقصد انت کہ زند گوازینین۔ کائیں پیسریگیں بندری بلوچان باروا گپ جنین۔ باز جاہاں آیاں بلکیں ایرادش گریں و آ کسانی کہ جست کتا آیاں چم نظر نیا، جہد کتا، زحمت کشتہ پہ بلوچ راج دپتر واسطہ، بلوچ زبان واسطہ، بلوچ سرڈگار واسطہ آیاں چم نظر نیاریں، بلکہ آیاں کائیں، آیاں مقابلہ ہم اوشتیں۔ مئے ہنیگیں شور، مئے ہنیگیں فیصلہ اشی ایں کہ آ پیسریگیناں ما سک میاری کنیں، بلے کائیں وتی عہد دور باریگاں ما چیا کنگاں پہ بلوچاں، پہ سرڈگارا، پہ زبانا، پہ دود ربیدگا ما ہنی چیا کنگا ایں۔ بس آ گوستگینان، آیاں میاری کنگا ما سک زرنگیں، بلے بیت نہ کن ہنیگیں آ واجہانی کہ دل سوچی، دل پہ دردیش ہستیں، آ کسانی کہ دست پریش ہستیں، آ کسانی کہ بہ ہر راہی آ آیاں وانندہ انت، وتی زبان بلوچی اگہ چیئے نہ انت، گجری استاد انت، زانتکار انت، یا اردو ء یا انگریزی ء یا عربی ء یا یہ دگہ زباناں، بلے بیت نہ کن بیایاں ہمے وانندہ ہندگیں کتاباں چک وانگایاں، دولتی یا پارسی ما بوشیں یا اردو یا عربی، ہمشاں بیان رجانک کننت، ترجمہ کننت یا مدرسہ ای پچ کننت، چو وتی کمک ء وتی مساعدت ء اولی مرسہ ای بہ بی، آئی کتاب بلوچی زبان ء وانینگ بہ بنت، چکانی، شاگردانی مدرسہ تعلیم بلوچی بہ بی، راج دپتر یہ دابا زندگ بنت، زبان یہ دابا زندگ بی۔ بلے بس ما آ پیسریگیں کہ بلوچاں کہ ہنی شتگ انت، آیانی میاری کنگا ما سک زرنگیں۔ ما آیاں باز باز کائیں ایراد گریں تو میاریگش کنیں۔ ما نچاریں، ما سر دپ پادان پنچا وہد میاریگیں۔ ما وتی زبان باروا بیائیں بیت نہ کن، شی راحت بیت کن۔ ہنی ما بیائیں کہ ہمے وانگ کتاباں داں کلاس اولا داں پنچا بیا اشاں بلوچی رجانک کنئے و بلوچی شاگرداں بیا وانینش۔ آ ہزار برابر شرتر سکنت۔ اولا مردم وتی ماتی زبانا گپ جت مکن، دگر ماتی زبانا بت گپ جت نکن۔ بڈیت، پسیت، ہچ شکی نیستیں، آ بت مینی بی۔ اولا تو بیا وتی راہ رہبندا بلوچی گا زبانا بیا وان، تعلیم بگر، تعلیم بدے، رندا تو دگرگا چی، کپ کن، سیٹ کن، دگرگا یاد بگر۔ نی منا یہ چیز، من ہندگیں دور، ہندگیں زمانگ بلوچاں آ کس وانندہ انت، زانتکار انت، یہ منی آیاں من یہ طریقہ توانوں میاری کنوں۔ پچے کہ ہنی اگہ جہد کنے انگہ دیر نگوستہ۔ بیائے ہمے کتاباں وانگ آیاں، رجانکش کنے، ترجمانش کنے، بلوچی و مدرسہ، اسکول پچ کنے، مپتا آ کس کہ وانینتش کنن، بیا مپتا بوانینن۔ شی چک جہادا کمتر نہ، انگہ بوستریں۔ درستاں اللہ ہست و سلامت و سوبین و سبز و جاندرا بکنت۔ موچانی کستر محمد انور بلوچ یا بارانی چہ پہرہ ہند دمگا۔